السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امید ایں شما سجی جوڑ و وش ئے۔ سجیناں چہ ساری اگاں انگتک شما منی چینل ءَ را سبسکرائب نہ کتگ ئے تو چینل ءَ سبسکرائب بکن ئے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجن ئے۔ چی پدا مارتا شما واسطہ بہائی گدانی شرے شرے ڈیزائن، تو ویڈیو اینڈ تک لازمی بچارے۔ اور انچو روچ غیر حاضر بوگی واسطہ، ایبسنٹ بوگی واسطہ ما معذرت خواہ اوں۔ اے سوٹ کہ شمارا انو نظر پیداکیں وتی موبائل اسکرین ءِ سرا، ایشی را ما پیسرا بھی شیئر کتا اور ایشی انگت تک کوئی کسٹمر نہ ملتا، ہمے وجہ چہ اے سوٹ انگت تک اویلیبل ایں شمے واسطہ۔ اگاں کسی زورگ لوٹی گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے، انسٹاگرام I D منی ڈسکرپشن باکس ءِ توکا ایں، تو ڈسکرپشن باکس ءَ لازمی چیک بکنے۔ اور من انچو روچ نیتکگوں، آ بھی یوٹیوب ءِ گونا ہی بزی بوتگوں، پمشے من آیا کت نہ کتگوں، ویڈیو اپلوڈ کنگ کت نہ کتگوں، چونکہ منی ایڈسینس اکاؤنٹ ءِ باز ایشوز چلگ ءَ آں۔ انو جو گلابی سوٹ گوست، اے زردیں اور ایشی علاوہ اے اورنج سوٹ، یک دو دفعہ گورا کتگیں سوٹاں، تھری پیس سوٹاں، قیمت اش پمیشا کم ایں۔ اور اے بلو کلر ءِ سوٹیں، اے بھی ممکن ایں کہ گورا کتگیں سوٹیں، چی کہ لگگ ءَ انچو۔ اور ہمشی کہ اگاں کسی زورگ لوٹی بہا کنوک ءَ سجیں ڈیٹیل ءَ دنتے، چاہے یک دفعہ استعمال کتا تب بھی گوشیتے، اگر دو سے رندا استعمال کتا تب بھی لازمی ما کسٹمرزانا سجیں ڈیٹیل ءَ دئیں، آئی بعد ہی گودا بہا کنیں۔ اور ہر کس کہ کسٹمرز صرف فوٹو چارگ ءَ چہ مطمئن نہ باں، آیانی واسطہ باقاعدہ آیانی نمبرانی سرا ویڈیوز بنائینا دیم دینتے تاکہ بالکل مطمئن بہ بنتے گودے آرڈر کنگ ءَ چہ ساری ءَ اور نوں وتی گودا آرڈر بکننتے۔ اور اے گد کہ یک دو دفعہ استعمال کتگینا، ایشانی قیمت مناسب ایں باز، 23,000 ءَ ملگیں تھری پیس سوٹاں اور دوچی ہم صافینا، چی کہ کوانی وقت ءِ توکا ہمیچو کسانیں دوچ بوتگاں، ہمیچو زیادہ صاف دوتکگیش، مرچا باندا و دوچانا سرا چہ گوازینگ ءَ آں۔ چکن و چلکون مشین ءِ سرا دوچگ ءَ آں، چادر بدوچیں تو بھی زیان مشین ءِ سرا دوچنتے، مرچانا دوچگر و سرا چہ انچو گوازیننتے، بلے وقتگیں دوچاں باز شر شر ءَ ارت ارت ءَ دوتکگیں دوچاں و گوشانش ہم بارڈریں۔ دعا بکنیں منی ایڈسینس اکاؤنٹ ءِ ایشوز جلدی ختم بہ بنتیں اور من وتی ریگولر ویڈیوزانا اپلوڈ بکنیں۔ ایشی علاوہ اے سوٹیں، باز خوبصورتیں سوٹیں، منی خیالا من ایشی را پیسرا بھی شیئر کتا بوتا۔ 65,000 ایشی قیمت ایں، باز مناسب قیمت انتیں، تھری پیس سوٹیں۔ اور یک سوٹے ایشیں، باز فیمسیں دوچیں، باز ہائی لائٹڈ دوچیں اور تقریباً پورا پر پر دوتکا، ویڈیو بھی شما چارگ کت کنے۔ اور ایشی قیمت ایں 1,08,000، تھری پیس سوٹیں، باز وش لگگ ءَ ایں، دوچی سک صافینا و گوشانے شما بچارے اور ایشی آستوکانا چو گل مانی اور مرچی واسطہ ہمیچو۔ نوں باندا ملیں یک نوکیں ویڈیو گوما۔ Thanks for watching. Keep supporting. اللہ حافظ۔